ماما دسو نا کیڑی جگہ موجود آں؟ اے چوہدری اکرم نے گھر آئے آں جی۔ پچھلے گروپ جیڑا پروگرام کیتا، اتھا چوہدری اکرم نہیں سی، تے میں کہیا کہ چوہدری اکرم نا پروگرام ظاہر ہے جنوں کوئی علیحدہ ہی ہے۔ جی، جی۔ تے ماما جیڑا نا چوہدری اکرم نا مطلب جیڑا بڑا فین ہے، دوست ہے، تے جناب اتھا پہنچے ہاں۔ تساں تاں صرف بازار وچ کھلی ہے، تے میں جی، جی۔ گھر جلنے آں، پروگرام اتھا ہی ہے۔ صحیح، صحیح۔ چوہدری اکرم نے گھر۔ کیا بات ہے جی۔ ماشاءاللہ رونق بنائی جی، بڑے دل والا بندہ ہے۔ جی، جی، جی۔ کیا بات ہے، ماشاءاللہ جی، بہت اعلیٰ۔ ماشاءاللہ جی، اساں موجود ہاں چوہدری اکرم نے گھر سرکھی۔ تے باقی ماشاءاللہ جی، ہن اتھے کوئی حلوے وغیرہ نا انتظام ہے، ریفریشمنٹ نا۔ تے پھر اس تو بعد مزید جناب بازار نی طرف قافلہ روانہ ہوسی ہے جی۔ ہن بندے اتھے اچھنے پے۔ تے اے جناب حلوے نا انتظام ہے، حلوہ کھائی تے پھر مزید اگے قافلے روانہ ہوسن۔ اتھے حلوے اور چاہ نا وسیع جناب بندوبست موجود ہے جی۔ اتنے کراچی نے اٹھنے پیرا نوٹ ہلے ہی پے۔ ماشاءاللہ جی، فخر سرکھی۔ انہاں رزق اپنا نہیں پورا سانبھ سکیا۔ کیا بات ہے جی۔ ماشاءاللہ جی، اے درخت اونٹ تکو سارے ہن اتھے چوہدری اکرم نے گھر اتھے کٹھے ہوئے جی، اونٹاں والے سارے دوست۔ اس تو بعد ہن جناب سرکھی بازار اچ اتھوں قافلہ جاسی ہے اور سرکھی بازار انشاءاللہ ہور مزید رونقاں لگسن۔ باقی جناب ہن اساں جلے آں جی سرکھی بازار اچ۔ اتھے جناب انہاں نے انتظار کرساں، تھوڑی دیر تو بعد اتھوں اونٹاں آلے نکلسن سارے۔ اساں انشاءاللہ سرکھی بازار اچ مزید انتظار کرساں انہاں نا، اتھے مزید کوریج کرساں جی۔ ماشاءاللہ جی، باقی اساں اتھے سرکھی بازارے وچ آئے ہاں۔ کچھ اونٹاں آلے اس جگہ پر جناب اتھے رونقاں لائیاں نے۔ چوہدری اکرم ہور او وی اس تھوڑی دیری کی، انہاں تو پہلے پہلے ماشاءاللہ رونقاں چیک کرو۔ ماشاءاللہ جی، اے خان ہور اچھنے پے اونٹھ ہے نال جی، اے اونٹھ ہے جی سب تو زیادہ وزن کشمیر وچ چایا ماشاءاللہ جی۔ اے خان صاحب ہی نال ہے، موجود ہے جی۔ اے باقی جناب جو چوہدری اکرم ہور اچھنے پے، تے اے اس قافلے نال ہن سارے شامل ہوسن، تے فیر اے پورے بازار وچ انشاءاللہ اتھے رونقاں لگسن جی۔ اے تاں جناب مسجد کول پہنچی آیا ہاں، اس طرف جناب چوہدری اکرم ہوراں نا قافلہ اچھنا پیا، تے نال اس طرف تکسو تے اے تک جناب خان ہوراں نا قافلہ اچھنا پیا۔ اے جناب دوئے قافلے اتھے کٹھے ہوسن، تے فیر اتھوں جناب بازار وچ، سارے بازار وچ انشاءاللہ جاسی قافلہ۔ جی جی۔ آیا جی قافلہ۔ واہ جی واہ، چوہدری اکرم، فخر سرکھی۔ کیا بات ہے، سرکھی دے مقام پر رونقاں۔ فرام UK۔ ماشاءاللہ جی، لگیاں رونقاں جی، سرکھی نے مقام پر جی، کیا بات ہے جی، کیا بات جی، اٹھا لیو۔ میلہ لگ گیا جی، سرکھی نے مقام پر لگ گیا نے میلہ۔ تساں یار رنگ کلر چ اونٹ نظر اچھسن جی۔ بچو دوستا۔ بڑی تعداد وچ عوام تساں کی نظر اچھنی ہوسی ہے جی، سرکھی نے مقام پر جی۔ ہر طرف تساں کی پیسے پیسے پے نظر اچھنے ہوسن جی۔ بہت اعلیٰ جی، کیا بات ہے جی۔ اج بھی ہوئی گئی جی سرکھی سرکھی۔ شائقین تکی سکنے ہو کتنے زیادہ ہیں جناب۔ یہ جناب یو کے تو آئے دوست، کمال جناب ڈانس کرنے پے۔ پیسیاں نی بارش ہوئی۔ ماشاءاللہ جی، بڑی عوام موجود ہے جی۔ ایک دفعہ پھر ہن اونٹ روڈ پر کھڑسن جی، کافی زیادہ اتھے ماشاءاللہ اتھے گراؤنڈ وچ رونقاں لائیاں نے جی۔ اس تو بعد ہن دوبارہ پھر ایک دفعہ اونٹ روڈ پر جلے نے جی۔ پاگل بنا دیتا ہے، کیا بات۔ کیا بات ہے جی۔ اج آخری دن ہے جی، اج اس جگہ تو سرکھی تو ہن اونٹھ آلے کلیام شریف واسطے روانہ ہوئی جاسن۔ ایک قافلہ کل روانہ ہوئی گیا، تے اے آخری قافلہ اج نا، اے اج جناب کلیام شریف واسطے روانہ ہوسن۔ خیریت ہے بھائی؟ کیا بات ہے جی۔ اے جناب مالا کنی تے استقبالیہ بندے کھلتے ہوئے استقبال کرنے واسطے۔ واہ جی واہ۔ ایک دفعہ پھر آئی گئے جی اونٹ میدان وچ۔ لاسٹ فرماوا، کہہ آکھسو، کیسا پروگرام رہیا اج نا؟ او بسم اللہ الرحمن الرحیم۔ بزرگاں نے ناں پر قربان جاں، کلام شریف ہے اور بڑا مزہ آیا یہ پروگرام تکی تے۔ مگر ماما یہ گل آکھی کہ جس طرح تساں پیراں فقیراں کی مننے ہو، جی جی۔ تے بخشش جیہڑا نماز نال ہوسی۔ کیا بات۔ تے ماڑی ویڈیو یا تساں نی ویڈیو تکنے آلے جتنے بھی کلیان شریف جانے آلے ہو یا اس شغل وچ شامل ہو، تے نماز باقاعدگی نال پڑھیا کرو۔ اے بزرگ اللہ نے پیارے جیہڑے ہونے نا، اے دنیا پر کنی تے گئے۔ اج انہاں نی جیہڑی اساں اے مزاراں پر جانے آں، تے انہاں مزاراں چ اے ہی اساں کی ہونا کہ اساں انہاں بزرگاں نے دربار پر جانے آں، اچھی گل ہے، مگر اے کہ نال نال اساں کی نماز پڑھنی چاہیے، اصل مسلمان آں، آخر کار ساڑی بخشش نماز نال ہوسی۔ بے شک، کوئی شک۔ اب ویڈیو تہاڑی ہے، عنوان شوکت تکنے آلے بندے کی ماما اے گل آخنا کہ نماز پڑھیا کرو۔ جی۔ تے اے شغل تماشے بھی دنیا پر اے ایک شغل ہے، جیہڑے کوئی مطلب اونٹھاں نا شغل کرنا یا کوئی دانداں نا کرنا یا کوئی کبڈی نا کرنا، اے بھی مطلب ایک دنیا نی روایت آئی رہی۔ تے نال نال آخرت نا توشہ کٹھا کریا کرو۔ ماواں کی، ماویں کی دعاواں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے۔ بہت شکریہ ماما، بہت مہربانی، اللہ حافظ۔